لدينا الان كره وصلت وبعدت الى بايش، بايش وسدد، ومن غيره ومن غايات بايش. الله عليك بايش، كل البدع في المقدمة. ابراهيم بايش، بايش، ابراهيم باي. ولا ما قلت بان، لكن الم اقل لكم امرا؟ انا اللي اقوله يصير، انا اللي اقوله. من تسديده من عودية، بايش، بايشكم سجل، افتتح امام العنابي، افتتح التسجيل. نعم، شيء للعراق ما يجي بالسهل. الاي فاضل يقع في المحظور في اللحظات، لكن واحد جودي. ركلة جزاء لعمان، نهائي. عمان تعود، جلال حسن، عمان تعود، عمان تعود، عمان الى هذه المدارة. نعم، ابناء الصلانية عاد بها الاولى تصد. وننتقل معكم مشاهدين امال العماني وتناصية، هي ركلة جزاء. حط حط بطنك بطاق، لا غبار عليها للعراق. حط بطنك رقية بصراوية، المخاني عطوان. عراق يسك، عراق. هسه يجي الثاني، يجي الثاني، الاهداف عن طريق عراق. سجل امجد عطوان، هسه سجل يا بعد جميل، يمر جميل، يلعبها جميل، خطره، راسهم يابس العمانيين، العمانيين راسهم يابس. جميل يمر جميل ويلعب الكرة على رأسنا. ماذا فعلت عمان؟ عمان ما تبي تجيبها على بر المسجلة. التعادل لعمان، عمان على البر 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 البر. ايش عندكم؟ ايش عندكم؟ هذا امجد عطوان يلعب الكرة العالية، خطيرة عراقية. ما يحدث؟ هذا امر غريب. لا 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 لا، ما يحدث هذا امر عجاب. لا حتى يا عراق، ماذا فعلتم يا عراق؟ هدفا possible offside، possible offside. خليني يخرج بطلوع الروح. ماذا يفعل العراق؟ تسلل، خليني اشوفه مناف بخير ولا خليني ارتاح. نعم، احتمال تسلل. خليني انظر، خليني اراقب. هذا قوقية، خليني اشوف، خليني اطالع، خليني اباوع.